کنوں۔ میں ہاں۔ ہتھ کیویں ݙے ہٹا سڳدے؟ جمعہ نہیں تھی ہم۔ کشک۔ جمعے دی دیہاڑ ہے، ݙیکھ والا میں محمد شہباز ونڄ پیا۔ شہباز خان، اٹھی ونڄ کم تے۔ جمعے دی دیہاڑ ہے۔ ایگریمنٹ جیڑھا بندہ ہے نا، ذلیل و خوار ہے بابا۔ نہیں ریسٹ ݙیوݨا، نہیں ریسٹ ݙیوݨا۔ او ولا جو آکھی جائے تساں ایگریمنٹ ہو۔ چھٹی ہک ݙیہاڑے کائنی۔ چھٹی ہک ݙیہاڑے کائنی۔ عید والی دیہاڑ چھٹی ہے، صرف عید والی دیہاڑ۔ ہائے، ہائے۔ وس کنوں کوشش کراوے، ایگریمنٹ the visa نہ گھن تے آوے۔ اے آزاد ہے، کوں سݙوائے سے۔ پئے تھا۔ آکھی جو سی بلی کم تے ونڄا تے کھائے نہ سی، میں نہیں ویندا۔ ݙیکھ گھنو اے حال ہے۔ ہݨ کڑکدی دھپ دے وچ ساکوں اٹھائے بلی ونڄو، وݙے بھرا ہوں۔ ذرا لحاظ کائنی۔ موبائل دا نہیں۔ بھائی یار، منے سی آکھݨ منے جو موبائل نہیں تھی۔ اے موبائل پھٹے ماوے۔ سنگت ڄلدے پیوں، کڑکدی دھپ ہے۔ کینجھی کار دی دھپ ہے، ویندے پیوں کم دے اتے۔ کوشش کریسو ساݙے چینل بخت پردیسی کوں سبسکرائب کریسو، لائک کریسو، فالو کریسو۔ کڑکدی دھپ ہے وݙا۔ ہݨ ہی دے وچ ہݨ کھاد ونڄ چھٹوں، ساکوں کون سیاݨا جوان آکھسی؟ ہاں؟ کینجھی دھپ ہے۔ او بھٹاݨی آ۔ وا نکل آ، وا ڄلوں آ نا۔ 3 the time تھی ڳئے۔ ریٹ 3 وڄے سی ونڄݨا پوندے۔ او بے مارکا کتھن؟ وا ساݙا ماما کوں ٹریکٹر سکھے نہیں کیا؟ چھڑیاں چاوݨ ویندی۔ او چھڑیاں چاوݨ ویندا پیا، ساکوں آپ کوں میں ونڄݨا پوسی۔ ٻیر وی ہے، ماشاءاللہ، اے جیڑھی ٻیر پھلدی ہے نا، پھلدی ہے، ٻی ڳالھ نہیں تھیندی۔ اے لڳ پوے تاں ٻی ڳالھ نہیں تھیندی، وہاں کے پھل پوندی ہے جنگل۔ اے ݙیکھاں سارے کنے والا، اے تیرا سئیں کوں آکھیا، تہاکوں پتہ تاں ہوسی اے کیا شے ہے۔ ماشاءاللہ، پھلے ہی پئے۔ ہاں، ماشاءاللہ، وزن چنڳا چاہی پئے، ایندا اڄ کلمہ ہی کیتن سے۔ نبو ہے، نبو، نبو، نبو پھلیا پئے، زور دا ہے۔ واہ، دا ساکوں نہیں ٹنگی جلی، واہ، اللہ دا پار۔ ٹریکٹر تے ساکوں چاہی جلی، او بے تیرے چھوہر آندے پئن پروں۔ متاں دی ڳالھ ہے، کوئی ٻیا کم گزران کراوے نا۔ ایݙے جوانے کوں آہدا پیاں، بلے اساں کم تے ویندے پیوں۔ ݙینہہ صرف گرم ہے، ݙسیندا کھڑے۔ ماما مصطفیٰ، ہاں۔ اوݙے او گاڑی کوں ٹوریاں دی جوان با۔ عبدالمجید خان۔ دناں چھکیاں دے وݙے کھجیں چوں۔ اے شودے دوائی تے ویندے پئن، اے ٻئے چھڑیاں چاوݨ ویندے پئن۔ سارے ہر کوئی اپݨے اپݨے گزران تے ڳالھا تھیا پئے۔ قہر دی گرمی ہے۔ جمال، کیا کسی فون ماروں؟ نہ مار۔ پیسے ہن تاں اے بندے کوں ڳولیندوں، کہیں کوں پٹھیسے نہ پئے۔ آ ڳئے اتھوں خیر نال ویندے پئن۔ دوائی مارݨ ویندے پئن۔ ماما فوجی پچھوں ٻیٹھے، ماما فوجی او! او ہتھ کھڑا کریندا پئی۔ گزران کریندا ودی جوان۔ اے بے بندو بھائی ایݙوں آ ڳئے خیر نال ٹریکٹر تے ٻہݨ والے جوان۔ ٹرو، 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 ٹرو۔ ڈھیڈ ݙٹھی۔ اے رمضان خان آ ڳئے۔ محسن بھائی ہے۔ کیا حال ہے ماموں؟ ماموں، ماموں۔ ہاں، ڈھیر منزل توں آئے ودو۔ چنڳی طرح میں مل گھنو ہک ٻئے کوں۔ کیوں ہݨ چھڑیاں چاوݨ ویندے پئن جوان۔ چار پنج بندے چھڑیاں چاوݨ ویندے پئن سئیں۔ اے سعودی عرب دی کڑکدی دھپ ہے وے۔ ودے ہاسے کھاد ݙے گھدی سے، ہݨ وت اوݙے کھاد بلی ݙے ݙتی نے، ہݨ ٻئے پاسے ونڄو۔ ہݨ وت گاݙی تیار تھئی کھڑی ہے، جو بلے سارے کٹھے چھڑیاں چاوݨ والی لو۔ ہݨ چھڑیاں چاوݨ ویندوں، انہاں دے کٹھے کڑکدی دھپ ہے، ہݨ ݙیکھو کیا کریندن۔ ایگریمنٹ اتھاں کوئی نہ آوے، میری ڳالھ یاد رکھاوے، اتھاں ایگریمنٹ جیڑھا آندا پئے رل ڳئے۔ کوشش کراوے جو آزاد آواوے۔ اتھاں جوان نہیں جیوݨ ݙیندے نہ تے۔ چھاں کولوں نہ تاں بچدے نہیں تھے۔ چھڑے تے ڄلدے پیو، سارے چھڑے تے ڄلدے پیو۔ چل ڄلو، چل ڄلو۔ او با کہنے حاضرو۔ آج باری ہے اس کا۔ کس کا؟ وہ اس کا آزاد سفاری پہ آیا ہے، پیپسی پلائے گا، بولا ہے۔ بھلا تو ٹھیک ہے بھیا، پیپسی پلے ٹھیک ہے نا؟ ہاں۔ السلام علیکم، کیا حال ہے؟ اور چینل کا بول دے ان کو۔ چینل کو جو ہے سبسکرائب کرنا ہے، ٹھیک ہے؟ اچھا، اٹھی، اٹھی، آ جاؤ۔ چھڑیاں چاوݨ۔ کتھاں ڄلدے پیو؟ چھڑیاں چاوݨ ڄلدے پیو دا۔ چینل سارے کوں سبسکرائب کراوے۔ ضرور کرے۔ سبسکرائب کرے، لائک کرے اور شیئر کرے۔ ہاں۔ السلام علیکم ادا، کیا حال ہے؟ ارے اتھاں کوئی چھڑیاں لبھسن، چھڑیاں چاوݨ آئے سے۔ سکیاں۔ کشا کائنی کیا؟ کشا کائنی۔ ادا پچھے تے انہاں کول ادھے کول والے چھڑیاں اتھاں کائنی۔ اے مزرعہ مڑی چھوٹے، چھڑیاں اتھاں ہوسن کائنا۔ تیرے نال ہے جیڑھے پتہ نہیں۔ چھوڑی ہے تو ادھر نارا اودے پر کیا دو۔ چاؤ، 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 چاؤ رکھو۔ ایسی قسم کاوڑے اندر پرلا۔ کوئی کچھ نہیں ہے، چاؤ رکھو تساں۔ میں تو گوا دے بچنے دے بس کراؤ چلا دے۔ سامنے تو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، رکھو کہ چاؤ۔ کھانا کوئی بات ہے، گالو کی دی۔ پر کوئی شادی دا بلا تیرے کوں۔ چاؤ، چاؤ، تساں رکھو۔ چھڑیاں چیندے پیوں سنگت، چھڑیاں چیندے پیوں، اݙے پیوں اپݨے مزرعے تے، اتھاں کم آوݨے۔ ٻکرے دی خوراک وغیرہ بݨدی پئی ہے۔ میں تو کوں آہدا رہ ڳیا، برا تے لہاؤ چھڑیاں ہݨ۔ اڳلا پانی کون بھڳدے سے؟ ہاں، لہاؤ سی، لہاؤ۔ اے، چھڑی نہ چلائے۔ اے بچہ جو چاچا کیوں آ ڳیا؟ میں کوئی ݙس۔ اے نویں ڳالھ ہے، بچہ پچھ ݙتا۔ الا میں ہݨ تو آکھے نہیں، مگر چھڑیاں نہ لوڑو، خدا دے بندے۔ عباس ہتھ نہ کر یار۔ ایݙے ہتھ کر، خدا دا بندہ، تو ہی چنڳا رہ ڳیا، ٻیٹھا رہ ڳیا، سارے کول ایہ چنڳا۔ او اگر لاؤ چھڑی تے بچہ جو چاچا میرے کول پچھ چاؤ۔ کیڑے ونڄو خدا دے بندے۔ اڄ پاݨی رکھی پئی۔ تیرا بندہ آکھݨ والا۔ جلدا پیو بھائی۔ زبیرہ کیڑے راہ دا؟ ولا چھڑیاں لݙا۔ ہاں سائیں۔ او ہݨ کلٹی کیتے تے ولا ڳل لݙو۔ کیڑے ونڄو اپݨا خدا دے بندے۔ سمجھ نہیں لڳدی ادا۔ ہݨ میرے کوں لݙے نوں کیا کروں؟ او پرلے کوں آ کے نے پاݨی پلا، او تے پہلے چھڑیاں لݙو۔ ہݨ لݙے نے بولا کیا کروں؟ سبسکرائب کرو چینل کوں، شیئر کرو، ہاں لائک کرو۔ دے دے ودو بھائی۔ ادا پہلے لہا کے ٹیبو لڳے لتھا رہا تے بھیݨ۔ ہݨ کیڑے ونڄو؟ ہݨ اڳے چاؤ، مسئلہ کائنی۔ آؤ ونڄے پاݨی پی لینا۔ وہ خدا دے بندہ ہݨ ݙس۔ اصل مسئلہ ہوندا نہیں۔ ہاں۔ قوم دا چانڈیا، وہ خدا دے بندے مسئلہ اے ہا۔ لے سی ٹرالی کلٹی کرو، ولا چاؤ سائیں، ہݨ ولا آئے کھڑو دا، کیا کروں؟ اے بندہ ہے، او آکھے مزرعے دے پیٹھے کیوں ویسی؟ اجازت کائیں ݙتی تہاکوں؟ اچھا۔ ولا آہدا پئے، اے پتھر جو پائے نا، میں انہاں پچھ تے چاؤ۔ اچھا۔ کیڑے وجہ بنا ہݨ؟ او آیا نا، کلٹی دی ہݨ لڳے نے، کیا کروں؟ چلو سائیں۔ اوئے ہݨ چھیکا ٹرالی ہوں لا کلٹی کیتی جی، ہݨ اے تھٻا لا تے، ہݨ او تھٻا لا تے ہݨ لݙݨے ہو۔ زیادہ، زیادہ ہی ہوئے نا۔ ہاں، ایہو قسم ہے، سارا عذاب بݨ ڳیا ہݨ۔ ہوں نہیں منا لݙی کھڑے طریقہ کار صاحب جب بیٹا۔ چھیکا والا گاڑی ہݨ چھیکو۔ ہاں، چھیکو بھی کیا کروں نا، گرمیاں بھیݨ جو۔ ہاں، ہݨ۔ کیا ہے بھائی؟ گرمی ہے۔ گرمی ہے۔